متابعي قناة النجاح والإتقان، تلامذتي الأعزاء، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله خلال هذا الفيديو سوف نقوم بتصحيح التمرين الرابع من شعبة أو من الامتحان الوطني الموحد للبكالوريا المسالك المهنية الدورة العادية 2019. بطبيعة الحال جميع الشعب، يعني كل من شعبة الهندسة الميكانيكية بمسالكها، وكذلك شعبة الهندسة الكهربائية بمسالكها، وشعبة هندسة البناء والأشغال العمومية بمسالكها، وشعبة الفلاحة بطبيعة الحال. إذن خلال هذا الفيديو سوف نقوم بتصحيح التمرين الرابع الذي يتمحور حول تحليلية الفضاء، l'étude analytique de l'espace. Donc on commence. Donc l'espace est rapporté à un repère AIGK. On considère le plan P d'équation x moins 2y plus z égale 0. يعني نعتبر المستوى ذو المعادلة x ناقص 2 y زائد z يساوي 0. A les points، يعني نعتبر النقاط A، يعني les points A les coordonnées de A هي 1 1 2، يعني 1 1 2. B هي 1 1 1. Première question, vérifie que les points O, B sont les points des plans P. Montrez que la droite OA n'est pas incluse dans le plan P, etc. Donc je commence par la question 1. Donc pour montrer que O appartient au plan P, il faut remplacer les coordonnées de O dans l'équation cartésienne du plan P. يعني كنعوضوا إحداثية النقطة O في المعادلة الديكارتية. إلا كانت كتحقق المعادلة الديكارتية راه كتنتمي، سينو راه نابارتيان با، يعني لا تنتمي. Donc je remplace les coordonnées de O. Donc on commence par moins O. Donc XO moins 2YO plus ZO. XO moins 2YO plus ZO. Puisque les coordonnées de O sont 0 0 0, يعني 0 0 0, donc 0 moins 2 fois 0 plus 0 égale 0. Donc O appartient le plan P. Deuxième, pour B, XB, donc je remplace يعني les coordonnées de B dans l'équation cartésienne du plan P. donc غنعوضوا إحداثية النقطة B هنايا. donc XB ناقص 2 YB هيا زائد ZB. donc هاي XB ناقص 2 Y plus ZB. donc on remplace XB هي ب 1 هي 1 ناقص 2 في 1 هي 1 و ZB هي 1. donc plus 1 هادشي غنحسبو 1 ناقص 2 1 moins 2 هي moins 1 moins 1 plus 1 هي 0. donc B appartient le plan B، يعني كتنتمي le plan. voilà. question B, vérifier que montrer que la droite OA n'est pas incluse dans le plan P. donc ici on a O appartient le plan P. donc pour montrer que la droite n'est pas incluse، يعني لا يوجد ضمن المستوى P، il faut montrer que A n'appartient pas au plan P. donc on a XA, donc on remplace les coordonnées de A dans l'équation cartésienne du plan P. donc on a XA moins 2YA plus ZA, donc égale 1 moins 2 fois 1 plus 2 égale 1. donc puisque 1 est différent de 0, donc le point A n'appartient pas le plan P. donc la droite OA n'est pas incluse dans le plan P، يعني المستقيم لا يوجد ضمن المستوى P. question C, montrer que les points E, O, A, B ne sont pas alignés. donc ici, donc soit on montre, يعني on utilise les questions précédentes. donc on a O appartient P, B appartient P. et ici on a, puisque les points O, B sont des points de plan P, alors la droite OB incluse dans P، يعني المستقيم راه كاين ضمن المستوى. or OA n'est pas incluse dans P,
Donc les droites OA et OB sont donc se coupent en un point unique اللي هي O. يعني واحد كاين والاخر ما كاينش والنقطتين اللي كاينين بجوج هي O. Donc les points O و A و B ne sont pas alignés. Donc غير مستقيمين. هذه الطريقه الاولى. كاينه طريقه ثانيه تقدر تحددوا لي لي كوردوني ديال OA. ها هي OA هي 1 1 2 OB هي 1 1 1 وكنحسب يعني لي ديتيرمينون اكستريت. دونك يعني المحددات المستخرجه كنشد واحد مع واحد ونحط تحته واحد نحسب ديتيرمينون ديالو. يعني خاصني على الاقل نلقى وحده كتخالف زيرو. لقيتهم كاملين كيتخالف يساوي زيرو راه كيتسموا هذيك النقاط يعني راهم مستقيميه. او بيان هاد لي فيكتور راه كيكونوا كولينيير. دونك ايسي دونك اون مونtre que les vecteurs OA OB ne sont pas collinéaires. Donc pour cela on calcule les déterminants يعني المحددات المستخرجه. كناخذ كل جوج مع جوج هاد الجوج مع هاد الجوج بالترتيب كنحسب لهم ديتيرمينون لقيتها زيرو. دونك كندوز واحد مع الجوج والواحد مع الواحد هنا غنلقاها كتخالف زيرو. دونك هاد لي بوين نو سون با يعني اليني. Question 2. Donnez une équation cartésienne du plan OAB. Donc هنا رجع معايا باش نعرف راه عندي ليكواسيون راه كاينه. Puisque O و A و B ne sont pas alignés donc هاد لي بوين 3 بوين راه فورم ان بلان OAB. دونك هنايا نتوما بالنسبه للمهني راه ما قراوش يعني الجداء المتجهين. دونك برودوي فيكتوريال ما قريتوش. دونك هنا ما غنستعملش ديك القضيه ديال برودوي فيكتوريال بحالكم بحال الباك الاخر. الا كنتي عارف واخا يقدر يحسب لك مصحح ولكن سيميو انني نجاوب بداكشي اللي عندي. انا بالنسبه للامتحان عندي الا كانوا عندي دو فيكتور ديريكتور وعندي ان بوين كنحسب ديتيرمينون. حنا كنا درناها في الدرس. ها هي ليكواسيون كارتيزيان دان بلان. دونك كيكون عندي دو فيكتور يو في دو فيكتور ne sont pas collinéaires de l'espace. Donc هي غناخذ هاد لو بلان qui passe par A ou deux coordonnées deux vecteurs directeurs il y a u v. Donc soit m un point de l'espace donc m x y z appartient au plan كتعطينا بان a m و u v sont coplanaires. يعني هاد ثلاث المتجهين المستوى يعني الديتيرمينون ديالهم كيتساوي زيرو. كنحسب الديتيرمينون وكنلقى ليكواسيون كارتيزيان. دونك هذه هي لا ميثود اللي غنستعمل. Voilà. Donc pour cela, on considère un point, soit mxy, un point de l'espace. Voilà. Donc on a OA de coordonnées 1, 1, 2 et OB de coordonnées 1, 1, 1. Et les points et le point O appartient au plan OAB. Donc on a OA et OB, deux vecteurs. Voilà. Deux vecteurs directeurs. Donc on a OA et OB deux vecteurs directeurs des plans. Voilà. Des plans OAB. Et le point O appartient le plan OAB. Donc, le point CMXY appartient le plan OAB. Donc, équivaut à يعني كتكافل لي بأن المحددة ديال OM مع OA مع OB كيساوي زيرو. دونك هذه هي اللي عطينا المعادلة. دونك لي كوردوني ديال OM هي XM ناقص XO دائما O راه هي زيرو. X Y Z. OA 1 1 2 و OB هي 1 1 1. دونك انا باش غنحسب المحدده كنضرب على هاد السطر الاول مع العمود الاول كتبقى عندي 1 1 2 1. هي 1 1 2 1 كنضربها في اكس ناقص ديال القاعده كنضرب على هاد السطر مع هاد لا لين مع هاد لا كولون كتبقى عندي 1 1 2 1 1 1 2 1 وناقص ديال القاعده فوا إيكغيك. وفي الاخر كنضرب على هذا مع هذا كتبقى عندي 1 1 1. كنحسب 1 في 1 ناقص 1 في جوج هي 1 ناقص جوج ناقص إيكغيك. 1 في 1 هي 1 ناقص جوج في 1 هي ناقص جوج. 1 في 1 هي 1 ناقص 1. كنحسب كنلقى هنايا ناقص إكس 1 ناقص هي ناقص 1 مع ناقص هي زائد إيكغيك يساوي زيرو وهذه هي زيرو. دونك هنا غنلقى إكس موان إيكغيك إيكال زيرو. دونك ليكواسيون دي بلون
plan OAB OAB راه هي l'équation x moins y égale 0. Voilà. Donc, question numéro 3. Donnez son calcul. On a la calcul. L'intersection de P, l'intersection des deux plans. Le plan P et le plan OAB. Donc, on va rien de ces questions. Donc, je vous mets on a le point A appartient le plan OAB. C'est un point. Donc, c'est un point. A, on a déjà montré que A n'appartient pas au plan P. Donc, la droite, ou bien le plan P différent, le plan OAB. Ils ne sont pas confondus, mais c'est une table. Or, on sait que la droite OB est incluse dans le plan P. Et aussi, on a la droite OB est aussi incluse dans le plan. يعني يوجد ضمن هنايا كبروها شويه باش تبان لكم يوجد ضمن المستوى OAB. نعم المستوى OAB. Alors l'intersection du plan P et le plan OAB راهي la droite OB. هذا هو التقاطع ديال يعني إذا بهذا نكون قد أجبنا على التمرين الرابع من هذا الامتحان وما تنسوش يعني تخلوا لنا شي كومونتير باش نحاولوا يعني نكونوا عند حسن الظن ديالكم والسلام عليكم ورحمة الله وبركاته.